ۋەزىيەت ۋە مۇھاكىمە، ۋەتەنداش، خاركوف. خېرسون. قىشلاقلار، يېزىلار، شەھەرلەر ئازاد قىلىندى. قالدى، كەتتى، قالدى، قالدى. ئەسكىرىي قىسىملار روسىيەنىڭ پات-پاراق قېچىشقا باشلىدى. ناھايىتى شىددەتلىك. دەل مۇشۇ ۋاقىتتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سۆھبەت، دىيالوگلىشىشنى ئوتتۇرىغا قويدى. ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي رەت قىلدى. مانا بۇ بۈگۈنكى ۋەزىيىتىمىز، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 5-كۈنى. پىرېزىدېنت زېلېنسكىي رەت قىلدى. بىز باشتا كۆرۈپ ئۆتتۇق. ۋەزىيەتنى كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەندىشىم. سىزگە يەنە بىر ئەسلىۋېتەيلى بۇنى. ئاۋارىچىلىق بولمايدۇ، بىرلەشتۈرۈپ تەسەۋۋۇر قىلىسىز. بىرلەشمە تەسەۋۋۇرى شەكلىدە تەسەۋۋۇر قىلىسىز. 8-ئاينىڭ 2-كۈنى نەنسى پېلوسى خانىم تەيۋەننى زىيارەت قىلدى. ئاۋام پالاتا باشلىقى. 8-ئاينىڭ 31-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ئىشخانىسى، مىچېل بارچېلەت خانىمنىڭ ئىشخانىسى ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ كىشىلىك ھوقۇقى توغرىسىدا تەييارلانغان دوكلاتنى ئېلان قىلدى. كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلدى. 8-ئاينىڭ 31-كۈنى، دەل شۇ كۈندە جۇڭگو كومپارتىيەسى 20-قۇرۇلتاينىڭ ئېچىلىش ۋاقتىنى ياكى 10-ئاينىڭ 16-كۈنى دەپ، شۇنداقلا 9، 10-ئاينىڭ 7-، 6-كۈنلىرى كەلگەندە، يەتتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىن ئېچىلىدىغانلىقىنى 10-ئاينىڭ بېكىتتى، ئۇنى ئېلان قىلدى. ھەر ئايدا بىر قېتىم ئېچىلىدىغان سىياسىي بيۇرونىڭ يىغىنى، مەسىلەن، 9-ئايدا ئېچىلىدىغان يىغىن يا 9-ئاينىڭ 30-كۈنى يا 29-كۈنى دېيىلىشى كېرەك، ئېلان قىلىنمىدى. يىغىن ئېچىلدى دېيىلدى، تور بېتىدە ئېلان قىلىنمىدى، مەخپىي تۇتۇلدى. سەۋەب نېمە دەپ سوئال قويالمايمىز. ئەمدى ئۇنىڭ سەۋەبى چىقمىغاندىكىن سىز بىزگە كەلمەيدۇ ئۇنىڭ سەۋەبى. 9-ئايلىق سىياسىي بيۇرونىڭ يىغىنى ئېچىلدى، لېكىن بۇ توغرىدا ھېچ نەرسە ئېلان قىلىنمىدى. ئەمدى ھازىر يەتتىنچى نۆۋەتلىك يىغىننى، مەسىلەن، 10-ئاينىڭ ئاخىرىدا ئېچىلىدىغان يەنە بىر يىغىننىمۇ يا يەتتىنچى نۆۋەتلىك دېگەن نېمە بولدى بۇ؟ يەتتىنچى نۆۋەتلىك، توققۇزىنچى نۆۋەتلىك، ياق، يەتتىنچى نۆۋەتلىك يىغىننى 10-ئاينىڭ 7-كۈنى ئاچىمىز دېدى. ھازىر تور بەتتە بىر خەۋەر پەيدا بولدى، كۆپ ئەمەس. نېمە دېدى دېسىڭىز، رەئىس شى جىنپىڭ مۇشۇ ئارىلىقتا ئىستېپا بېرىپ، خىزمەتنى تاشلاپ چىقىپ كېتىشى مۇمكىن دېگەن يەرگە يەتتى. لېكىن يەنە بىر تەرەپتىن ئۇنداق گەپمۇ يوق دەيلىۋاتىدۇ، دېيىشىۋاتىدۇ. بۇ كەتتى. بىر سائەت ئىلگىرى ھازىر پۇلغا قارايدىغان يىللار شۇنداق دېدى، جۇڭگودا پۇل مۇئامىلە كىرىزىسى كەسكىنلىشىپ كەتتى دېدى. ناھايىتى ئېغىر كەسكىنلىشىپ كەتتى دېدى. شۇنداقلا دەل مۇشۇ كۈندە گېرمانىيە پارلامېنتىنىڭ ۋەكىللەر ئۆمىكى تەيۋەنگە كىرىپ، تەيۋەنگە پوپۇز ئىشلىتىدىغان ھەر قانداق نوچىلىقىڭنى جۇڭگو كومپارتىيەسى، بىز ياۋروپا ئىتتىپاقى، گېرمانىيە قوبۇل قىلالمايمىز دېدى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر بۈگۈن نيۇ يورك تايم، نيۇ يورك ۋاقىت گېزىتى بىر پارچە ماقالە يېزىپ، تەيۋەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قولىدا ھەربىي قورال-ياراغلار ئىسكىلاتىغا ئايلاندۇرۇلىدۇ، دېدى. ئۇكرائىناغا ھەربىي قورال-ياراغ يەتكۈزۈپ بېرىش، ياردەم بېرىش ئوڭايغا توختىدى، سەۋەب ئۇكرائىنا قۇرۇقلۇقتىكى دۆلەت، دېدى. تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ يەتكۈزۈپ ياردەم قىلىش قىيىنغا توختايدۇ، چۈنكى بۇ دېڭىزنىڭ ئوتتۇرىسىدىكى دۆلەت. شۇڭا مۇشۇ ئايدىن، مۇشۇ كۈندىن باشلاپ تەيۋەننى ھەربىي قورال-ياراغ بىلەن قوراللاندۇرۇشتا نيۇ يورك ۋاقىت گېزىتى ئېيتتىكى، ھەتتا تەيۋەننى ھەربىي قورال-ياراغ ئىسكىلاتىغا ئايلاندۇرۇش مۇمكىن. بىر ئىجادىيەت ئوتتۇرىغا چىققانتى ئۇكرائىنادا، مەسىلەن، ئۇكرائىناغا ياردەم بېرىدىغان بۇلغارىيە، رومىنىيە، گېرمانىيەدەك دۆلەتلەر ھەربىي ماشىنا ۋە ياكى ھەربىي تىرانسپورت ئايروپىلانلىرى بىلەن قورال-ياراغ يۆتكەپ يۈرمەي، زاۋۇتنى شۇ يەردە قۇرايلى. بۇ قالتىس گەپ بولدى. شۇنداق قىلىپ، نەچچە دۆلەت ھازىر ئۇكرائىناغا كېلىپ، ھەربىي قورال-ياراغلار زاۋۇتىنى قۇرۇۋەتتى. بىر تەرەپتىن ئۇرۇش قىلىڭ، ئۇكرائىنا ھازىر، يەنە بىر تەرەپتىن ھەربىي قورال-ياراغ سانائىتىنى تەرەققىي قىلدۇرۇڭ. قالتىس گەپتە بۇ، ۋەتەنداش. غەرب دۇنياسىنىڭ قوللىشىغا ئېرىشتى. بۈگۈن پىرېزىدېنت زېلېنسكىي، ئۇكرائىنا پىرېزىدېنتى نېمە دېدى؟ سەن بىلەن سۆھبەتلىشىدىغان ئىشىم يوق، تۈگىدىڭ، دېدى. ھازىر جانلىنىڭ نەزەرى توختىماي بۇ خەۋەر قىلىۋاتىدۇكى، ما شاڭشىۋېنمۇ شۇ قاتاردا دەيدىكى، رۇسىيە چېكىندى، ئەسكىرىيەت چېكىندى، خۇددى تاغ گۈمۈرۈلگەندەك گۈمۈرۈلۈپ، بۇ ئەسكەرلەر تەسلىم بولۇپ، قاچىدىغىنى قېچىپ، ھازىر رۇسىيە ئارمىيىسىنىڭ بەتىۋەرىگە چىقىپ كەتتى، بۇ ۋەزىيەت ئۇنىڭ كەتتى. ئەمدى بىزنىڭ ئۆزىمىزنىڭ شىنجاڭغا كېلەيلى، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كېلەيلى. بۇ پەۋقۇلئاددە بىر ئىش، ۋەتەندىشىم. 7-ئاينىڭ 1-كۈنى شياڭگاڭدىن قايتىپ بېرىپ مەسىلىگە ئۇدا-ئۇدا سۆزلىدىم، 14 كۈن. شىنجاڭنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا رەئىس شى جىنپىڭ ئۆزى خىزمەتلەرنى كۆزدىن كەچۈردى. 14 كۈن ئۆزىنىڭ ئادەملىرىنى باشلاپ بېرىپ، 7-ئاينىڭ 14-كۈنى تىبەتنىڭ داھىيسى دالاي لاما لاداختا ئازاد بولغان رايون، ھىندىستان 25 كىلومېتىر چېكىندى. جۇڭگو 25 كىلومېتىر چېكىندى. قالتىس كەڭ ماكان بۇ، ۋەتەنداش، بۇ. لاداخ رايونىنى دالاي لاما كۆزدىن كەچۈردى. شۇ كۈنى ئېسىڭىزدە بار، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى جۇڭگو تىبەت ئوتتۇرىسىدىكى توقۇنۇشنى تۇنجى قېتىم ئىشلەتتى جۇمۇ. توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىش توغرىسىدا قانۇن ماقۇللىدى. قانۇن لايىھە ئوتتۇرىغا قويدى. 7-ئاينىڭ 14-كۈنى كېتىپ بولدى، ۋەتەنداش. ئاندىن 8-ئاي 2-كۈنى نەنسى پېلوسى خانىم تەيۋەن زىيارىتى، 31-كۈنى ئۇيغۇرىستان توغرىسىدىكى كىشىلىك ھوقۇق دوكلاتى مۇشۇنداق كەلدىمۇ؟ ھازىر 10-ئاي جىددىيلىشىپ كەتتى. 10-ئاي خىتاينىڭ دۆلەت بايرىمى بىلەنلا 10-ئاينىڭ بېشىدىن ئاخىرىغىچە بولغان بۇ بىر ئاي جىددىيلىشىپ كەتتى. بۇنىڭ سەۋەبى 10-ئاينىڭ 16-كۈنى 20-قۇرۇلتاينىڭ ئېچىلىشى، 7-، 9-كۈنى شۇنداقلا، 7-، 9-كۈنى يەتتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىننىڭ ئېچىلىشى، بەلكى 10-ئاي قارىتا ئېچىلىدىغان يىغىن، ئاي ئاخىرىدا ئېچىلىدىغان يىغىن ئاينىڭ بېشىدا ئېچىلىشى مۇمكىن. ھەر ئايدا بىر قېتىم سىياسىي بيۇرونىڭ يىغىنى. ئۇنىڭدىن كېيىن بۇ يىغىنلار ئېچىلدى، كەتتى، ئېچىلدى، ئاچىمىز، ئۇ قىلىمىز، بۇ قىلىمىز. ھازىرقى ئېچىلغان سىياسىي بيۇرو يىغىنىدا نەق بىر مەسىلە ماۋۇ دەپ ئوتتۇرىغا چىقمىدى. ئاندىن يەنە دىققەت قىلىڭ، 10-ئاينىڭ 6-، 7-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق دائىمىي كومىتېتىنىڭ يىغىنىدا ئۇيغۇرلار توغرىسىدا ئاۋازغا قويۇش. جىددىي ئاۋازغا. ھەممىسى قاپسىلىپ كېلىۋاتىدۇ. مۇشۇنداق ۋاقىتتا پويىزنىڭ كىرىشىنى چەكلەش، شىنجاڭغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا پويىزنىڭ چىقىشىنى چەكلەش ئۇيغۇرىستاندىن بۇ ئېغىر گەپ. نېمە ئۈچۈن ئېغىر گەپ دەيمىز؟ بىر قېتىملىق ئېشېلون، بىر ۋاگون سۆرىگەن پويىزدىن قانچىسى ھەر كۈنى ئۇيغۇرىستاندىن چىقىدۇ؟ خام نېفىت، تەبىئىي گاز يەر ئاستىدا تۇرۇبىدا ئېقىشتىن باشقا، خام نېفىت، تەبىئىي گاز، ئۆتكەندە ئېيتتۇق، كىرىستال، لۇغەتتە بىر جۈملە تەبىر بېرىپتۇ، قۇم، شېغىل تاشلار ئىچىدىن چىقىدىكەن، ۋەتەنداش، بۇ نەرسە. 139%لىك كىرىستال شىنجاڭ رايونى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن ياۋروپا ئىتتىپاقىغا بىر يىل ئىچىدە سوۋغا قىلىندى دېيىلىدىغۇ. يا، سودا قىلىندى دېيىلىدىغۇ. مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنى قويۇپ تۇرايلى، سودىنى قويۇپ تۇرايلى. ھازىر سىياسىي ۋەزىيەتكە سىز ھەيران قالىسىز، بىز ھەيران قالىمىز. باي خەنزۇ دىدانى ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى نېمە ئانچە بۇنچىلا ۋىرۇس يوق شىنجاڭدا دېدى. ھەتتا تور بەت ئابونېنتلىرى نېمە دېدى، بىز ئۆيدىن چىقماي ئولتۇرۇۋاتىمىز، بۇ كېسەل كىمدىن يۇقتى، شىنجاڭغا نەدىن كەلدى، نېمە بۇنچىلا كېسەل پاتپاراق بولۇپ كەتتىڭ دېدى. بۇ يەردە زادى نېمە گەپ بار ۋەتەندىشىم؟ سىياسىي مەقسەت بار دېگەندىمۇ زادى نېمە گەپ بار؟ ھازىرمۇ خام نېفىت، تەبىئىي گاز، ئۇ بۇ نەرسىلەرنى پويىزدا توشۇيدۇ دېدىم. ھازىر ئاينىڭ ئاخىرىغىچە، 10-ئاينىڭ ئاخىرىغىچە ۋاقىتلىق توختىتىلدى دېگەندە، بىر كۈندە قانچىلىك ئېشېلون، قانچىلىك ۋاگون، قانچىلىك پويىز شىنجاڭدىن ئېلىپ قاچىلاپ ئىچكىرىگە ماڭىدۇ؟ شۇمۇ توختاپ قالدى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ كاتتا گەپقۇ، بۇ ئاجايىپ گەپقۇ بۇ. ئاجايىپ گەپقۇ بۇ. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە. بۇ يەر يەنە بۇ توغرىدا نېمە خەۋەرلەر كېلدى، ھازىر تور بېتىگە قارايمىز. لېكىن بۇ خەۋەر ناھايىتى جىددىي خەۋەر بۇ، ۋەتەندىشىم بۇ. ئويلاپ بېقىڭا. بىر ئەلدە بىر مۇستەملىكىدىن توشۇلۇۋاتقان يۈك پويىزىمۇ توختاپ قالدى. بىر مۇستەملىكە ئەلدىن چىقىۋاتقان، كىرىۋاتقان يولۇچىلار پويىزىمۇ توختاپ قالدى. پويىزغۇ توختاپ قالسۇن ھەتتا، ئايروپىلانمۇ توختاپ قالدى، ئاۋىئاتسىيەمۇ توختاپ قالدى. بىر مۇستەملىكە ئەلنىڭ يېزىدىن يېزا، قىشلاقتىن قىشلاققا، ناھىيەدىن ناھىيەگە ماڭىدىغان ئاپتوبۇسلار، كىراكەش ئاپتوبۇس، كىراكەش ماشىنىلار ھەممىسى توختاپ قالدى. خۇددى ھايات نىسپىي ھالدا نەپەستىن توختاپ قالغاندەك. ياكى بۇ ھايات دېگىنىڭىز ئۇيغۇرنىڭ ھاياتىلا ئەمەس، كۆچمەن خىتايلارنىڭمۇ ھاياتى بار بۇ يەردە. بىر ھاكىمىيەتنىڭ ھاياتى، يەنى خىتاي كۆچمەنلىرى ھاكىمىيىتى. مۇستەملىكە ئۇيغۇرىستانغا گۇبېرناتورلۇق قىلىۋاتقان خىتاي كۆچمەنلىرى ھاكىمىيىتى ئۆزىنىڭ تىنىقى، ئۆزىنىڭ نەپىسىدىن توختاپ قالغاندەك. خەلقئارا ۋەزىيەت نېمە؟ خىتاينى شۇ دەرىجىدە شۇ ئەھۋالغا چۈشۈرۈپ قويغان خەلقئارا ۋەزىيەت.